بعل فاسيكا انتاي مالتيو كتحودو تدلي إخا نابت ماي زوردني سبي باللين كابزي زقدد كي تركب مليسكا حتيات أي تقبر بس معاب وولد ومنفس قدوس هادو أملاك بس معاب وولد ومنفس قدوس هادو أملاك بس معاب وولد ومنفس قدوس هادو أملاك آمين وصلوا هون قدوس هونك أملاك نز قدوس قالكا كزارب سلسفقد كالو እግዚአብሔር አምላክ ክብርን ምስጋናን አንኻ ይኹን አማኑኤል ኤልሻዳይ ኢየሱስ ክርስቶስ ጸባኦት ያህዌ አዶናይ ኤሎሂም መድኃኔ ዓለም እግዚአብሔር ክብርን ምስጋናን ዘለዓለም ዓለም ናይ አንኻ ይኹን ከምኡን ብክልተ ወገን ድንግል ዝኾነት ቅድስተ ቅዱሳን ንጽሕተ ንጹሃን ንግር ማርያም ናታ አማላድነትን ናይ ቅዱሳን መላእክት ነቢያት ሐዋርያት ጻድቃን ሰማዕታት ፈጣን ተራዳትነቱም ምስኩላትና ይኹን ሕራይ ከም እግዚአብሔር ፍቃድ ንሎማ ዓንቲ ንመሃሮ ብዛዕባ ናይ 40 ጾም ኮይኑ ንሎማ ዓንቲ ኸዓ መበል 4 ሰሙን ኮይኑ ስም ናይዚ ስያሜ ቅዱስ ያሬድ ዝሃቦ እንታይ እዩ ቅዱስ ያሬድ نكلن شمون تعصوامات يبونالو نايلومي رابعي سمون كا متصاغو يلولو مالتيو مبارز متصاغو اب معرف حموشته كفقد حاده حساب 10 حموشه زلوي ابزي بزح تمرتينا نمهار بزعبا محرت ناي እግዚአብሔር ناي ويتانان مرحنيس كريستوس محرت ناي قدوس ملاخ ناي أبزلو تاريخ كا ناي 38 عامت زحممه ناتو تاريخ زحازي كاب فقد حادق 15 زلو رينا وانجيل يوحنس معرف حموشه حدا بحدا قال بقالو اندا ترجمنا قدوسان ليقاونت ابوتاتنا بترجمو كاب ترجميم اندا رانا كنمهارينا خم እግዚአብሔር فقاد مالتيو حراي بمجمرتا فقد حدا انتايبل بدحر زي دما بعل ايهود كونه يسوس ون ناب يورشليم ديبه يبلنا اذا خانتاي بعل ايهود كم زنبره ايهود بعل ايهود زنلو فاسيكا اذا خا اب زلواويان معرف 19 نرهبو كمون اب زداغم معرف 16 زلو كم بحدشون او كريو نخلينا مالتي إذا كان تاي أيهوداوين كاب نجوس نيجيبسي كأوخوت خلون تايم جيروم እግዚአብሔር አምላክ በዛዘዞም حرود حريدوم نتي مع صوغزوم لخيوم ملاخ እግዚአብሔር زقزف ملاخ موت نتوم ملكت زغبرلهم نعم كيطفኦም نتوم ግብጻውያን ከም ዝቀተሎሞ ካብዚ ተበጊሶም ሙሴ ሒዝዎም በባሕሪ ኤርትራ ሰጊሮም ናብዚ ምድረ ከነዓን ከም ዘምጾም ይርዳን ነዝኻ ዓመት ፋሲካ ኢሎም የብዕልዎ ፋሲካ ማለት ምስግጋር ወይ ምትሕላፍ ማለት እዩ ብናቶም ቋንቋኻ ፔሳኽ ብሎ ማለት እዩ بإنجليش الحرينها pass over مالت انتاي تملاخسي حليفهم كي قزفهم حليفهم مالت pass over بلو مالت سلازي بعل ايهود ابزنبرلو يسوع غيتانا مدحنيش كريستوس ناب يورشليم كمز ديبه ينغرنا بز مالت شعو قتيلو اب يورشليم اب طقا دغ اباغي خا بابرايستي بيتسايدا زبحال حموشته غابلا زلو قلاي نبره بلنا ابزخ انتايو طقا دغ اباغي زبلو زلو قدم توم كهانات نت مسواعت زقرب حد عم زغبره بغي صغور زي حرره قرنو زي حرففه تمروص زبحال مسواعتي زحريلو بوتا كم زنبره ازي دغ اباغي ابطقا دغ اباغي ويكا بخالو وغنكا بيت سايدا يبحال مالت بيت سايدا خا ناب تغنيا ترغموخنا بيت محرت هاوس اوف ميرسي بلو تعالو مالتيو ابزخا
حموشة قابلة كم زنبرة زخا حموشة قابلة حموشة درجة وي كم اسكالا كم زنبرة او خا انتي كم زنبرة قد تقولون انتي بلنا بزحات حمومات عوراتن حنكاساتن لمساتن يدقسو نبرو لنا ابزخا انتي ابت حموشة درجاتات توم حمات عورات حنكاسات لمسات او كم زدقسو ابت كركح كم زدقسو نبرو ينقرنا إذا حموشة درجة يلو زلوها أبت ترجميناتناها حموشة أعماد مستر كم زخانة لكون تبوتاتنا تعرفون لنا لو مالتي كتسيلو إن حنسا أون ملاخ إجزابير نبتيك على وريدو نتي ما يناوت أنا برا تي قدم وريدو أبتي تناوت ما يزعت وخا كابز اللو حمام كله يحوي نبره بلنا سلط على لوجزي أبراهيم الله خبر استمسجنيهم أمبار أبتي زناوت قالوا ملأخ إجزابير أو زوردلو تما يناوت أمه قلت يفوزاته أو كم تحوي لنا إذا خانت يزرد أنا إجزابير بستفل على نجر كم زحوي يرد أنا نتي أب وانجيل يوحناس معرفش عتزلو أب تحمد توفيلو صبر سريحو أب عينو جنبار عين زينبورو عينو كم زجبر لهمو كيد نام ما يسلهم تحت أب كم زبالو أب زخان الرخاء ناي ما يشقلوت نحنا هم زي أب عدنا ما يشقلوت نحس أوها زخاء ملاخ زيابير نتماي يبارخومو أو خيدهم تحت أوها يحاوي نبرو أب زنتاي درنانا ماي كم زفله كمتي هاري قدس باولوس كوخوب كاب كوخوب بلت كم زفل زخا مايكا كم ماي كم زفله كردانا ابتخال معالتي نورمال ماي كم زخون ابتي ملاخ زيابير كاب زبارخو قلطيفو زاتو زحاو نبر سلازي زيابير املاخ بملاخ زيابير غيرو نت ماي كم زبارخو سلازي نزي نامبار ماي چولوت اورتودوكس زخونا ماي چولوت نحصب مصحف قدساو كم زخون يردانا ابزخا انتي ملاخ زيابير نت مايكم زبارخو ملاخ زيابير قدسانا بوتاتنا ليقاونتي كنغرونا هلو قدوس رفائيل كم زخونه ينغرنا مخنياتو رفائيل ناي محرت املاخي سلطان زلو انتي ناي محرت املاخ سلازخونه شموون رفائيل مالت مدهانيت እግዚአብሔር ወይ محاري እግዚአብሔር كم زخونه ترجم نايتي بإبرايست ينغرنا مالتي قصيل زلو فقره حمشه 38 عمت زحممه حدا سباي كا ابو نبره يسو دما نو دقيسو مس رايو نوي حوان محمامو فليطو كتحودو تدلي اخابلو ابزي انتاي زردانا غويتانا مدحنس كريستوس سغا ملباسو خردانا كم زي فلط زحممه سب كحاو خمس دلي فلط يجن እግዚአብሔር አምላክ ፈላጥ ኮሎ ከም ዘይ ፈለጥ ኮይኑ ክትሐውቶ ትደልይኻ ኢሉ ክብሎ ኮሎ ይናንሰም ኣብዚ እንታይ ብኻሉ ሓደ ትሕትና ይርኤና ኣሎ ብኻሉ ወገን ከዓ ኣነ ክሕውየካ ኣይወሎን መቸም ዝኾነ ስልጣን ዘለዎ ሰብ ክሕውየካ እዚያ ግበር ዶክተር እዚያ ግበር ክትሐውየኻ ናባይ እንተ መጽኻ ክሕውየካ ኣብ ከም ሰዓት ቆፀራን ብዙሕ تعبيتن قالني نانر مالت أبزني على ما ونجر وإذا ما راح نذكر سجن كتحاولوا تدلي خالد فقاد نايك زابير بتحدخا ديمقراطية رينال فقاد نايتي سب كتحاول تدلي ديخا مخنياتو عند حسوقي الحويو تي معرخن دي رزنات عيردوني نايتي خستاي جن فقاد ناتو حتيتو كتحاولوا تدلي خا إلو مالتي شعوت حموم من تايلو تزحمم سب مالتي غويتاي اتي ماي مستناوصه نابتيك الاي زوردني سب يبلين انا كسع زمص دما كال قديمني ورد يلو ملسلو ابزي غويتانا رحش تحودو تدلي حولو اسو كبلو زغبو انتاي نيرو هو غويتاي كحودلي اكن زبل قطتا ناوي انتاي نابز وسدن سب يلن او كيبصحو خا
ቀልጢፉ ትማይ ዝኣተውኻ ቀልጢፎም ሓዊ ስለዚ ሰብ የብለይን ኢሉ ኣማሪሩ ክዛረብ ከሎ ይሪ ኣብዚ እንታይ ዘረዳኣና እሱ ሓሲቦ ነበረ እንታይ ጎበዝ ድልድል መንእሰይ ስለዝኾነ ክወስደን ንኽእል እዩ ከብፅሓን ንኽእል እዩ ኢሉ ንኸብፅሖ ምክንያት ከቕርብ ከሎ ንርኢ ማለት እዩ ብኻልእ ግን ክንሪኦ ዝግባኣና ኣብዚ ኩሉ ሻዕ ኣብዚ ዝኾነ ሽግር ዘጋጥመና ግዜ ሰብ የብለይን ከምዚ ኢልካ ክተማር ከም ዘይብልካ ዘረዳኣና ኣብዚ ሰብ ከባር ከሎ ሰብ የብለይን ዝሕግዘኒ የብለይን ኢሉ ክማር ኩልና ኣብ ስደት ንርከብ ኩሉ ሻዕ ኣብ ስደት ኮለና ሰብ የብለይን ኣብ ስደት ዝሕግዘኒ የብለይን ኣብ መከራ ግዜ ዝሕግዘኒ የብለይን እንዳበልና ከነስተማስል ኣይግባአናኒ ወይ እውን ኣብዚ ሕጂ ሰዓት መሐከም ዘይብሎም ኣብ ሊብያ ድዩ ኣብ ዝተፈላለየ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ዝተፈላለየ ኣፍሪቃ ሃገራትን ኣብ ካልእን ዘለው ሰብ የብለይን ኢሎም ከማሩ ከም ዘይግብኦም እንታይ ደኣ እግዚአብሔር ኣሎ እግዚአብሔር ክሕግዘኒ ኢልና ኩሉ ሻዕ ብተስፋ ክንፅበ ከም ዝግባአና እዚ ይነግረና ማለት እዩ ምክንያቱ ኩሉ ሻዕ ከምቶም ንፈልጦም ኣቦታትና ኣዴታትና ናይ ቀደምታይ ቅዱስ ሚካኤል ኣሎ መድኃኔዓለም ይፈልጥ ቅዱስ ገብርኤል ኣሎ ኪዳነ ምህረት እመቤቴ ኣላ ንሳ ክትረዳኣኒ ትሕግዘኒ ኢሎም ተስፋ ከም ዝገብሩ ነበሩ ኣቦታትና ኣዴታትና ንፈልጥ ኢና ማለት ስለዚ ከነማር ከም ዘይብልና በዚ መንገዲ ይነግረና ማለት እዩ ቀፂልና ንሪኦ እምበኣር ኢየሱስ ከዓ ተንስ እሞ ዓራትካ ኣልዒልካ ሂድ በሎ እቲ ሰብኣይ ብኡ ንብኡ ሓወየ ዓራቱ ኣልዒሉ እውን ከደ እታ መዓልቲ ሰንበት ነበረት ሽዑ ሰብኣይ ብኡ ንብኡ ሓዊዩ ዓራቱ ኣልዒሉ ክኸይድ ከሎ ንርኢ ኣብዚ እንታይ ሓደ ዝሓመመ ሰብ 38 ዓመት ዝሓመመ ሰብ ዓራቱ ኣልዒሉ ሽዑ ንሽዑ ክኸይድ የፀግሙ ግን ናይ እግዚአብሔር ነገር ተኣምር ከርእየና ግና ሽዑ ንሽዑ ዓራቱ ሓዊስ ዓራቱ ኣልዒሉ ክኸይድ ከሎ ንርኢ ማለት እዩ ሓደ ዝሓመመ 38 ዓመት ዝኾነ ዕረፍት የድልይ ዝብላዕ ዘፀግኖ መግብታት የድልይ ምፂሉ ዓራቱ ኣልዒሉ ሓይሊ ክረክብ ኣይክእልን ግን እግዚአብሔር ኣምላኽ ናይ እግዚአብሔር ኣምላኽ ድንቂ ተኣምር ከርእየና ከሎ ግና እንታይ ይገብር ዓራቱ ኣልዒሉ ተሰኪሙ ክኸይድ ከሎ የርእየና ኣብዚ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ፍቅዲ 10 ስለዚ እውን ኣይሁድ ነቲ ዝሓወየ ሰብኣይ ሎሚ ሰንበት ስለዝኾነ ዓራትካ ክትፀውር ኣይፍቀደልካን ይበልዎ ንሱ ግና እቲ ዘሕወየኒ እዩ ዓራትካ ኣልዒልካ ኪድ ዝበለኒ ኢሉ መለሰሎ ኣብዚ ኸ እንታይ ንሪኦ ማለት እዩ ምሕረት እግዚአብሔር ኣብ ልዕሊ ሰብ ተገይሩሉ ከሎ ዓራቱ ኣልዒሉ ክኸይድ ከሎ በዚ ከዓ ጥንቲ ፀላይና ዲያብሎስካ ኣብ ኣይሁድ ሓዲሩ እንታይ እዩ ዓራትካ ኣልዒልካ ክትከይድ ኣይፍቀደልካን እዩ ሰንበት ስለዝኾነ ኣይፍቀደልካን እዩ ሰንበት ማለት እዚ ንሕና ሰንበት ዘይኮነ ናይ ኣይሁድ ሰንበት ዝብልዎ ቀዳሚት ሰንበት ማለት እዩ ኣብ ቤተክርስትያንና ኣብ ውዳሴ ማርያም ቀዳሚት ሰንበት ንብሎ ቀዳም ማለት እዩ ሻውዒቲ መዓልቲ ኣብ ኣይሁዳውያን ዝኾነ ነገር ክትንቀሳቀስ ስታይ ትገብር ኣይፍቀድን እዩ ብኸምዚ ምክንያት ንዑ እንታይ ኢሎም ኣሎ ሰንበት ኣብ ሰንበት ምድርሲ ዓራትካ ኣልዒልካ ክትከይድ ኣይፍቀደልካን ኢሉ ኣብዚ እንታይ ኢና ንርኢ ናይ ሓደ ሰብ 38 ዓመት ሓሚሙ ዝተደነሰሲ ከምዚ ሓዊዩ ክትሪኦ ከለካ መጀመርታ ክንብሎ ዝግባኣና ዋ እምበኣር ሓዊኻ ከመይልካ ዳ ሓዊኻ እንኳዕ እግዚአብሔር መሓረካ ኢልካ መጀመርታ እንኳዕ ሓጎሰካ ኢልካ ድሓር ከመይ ኢሉ ከምዚ ሓወየ እዚ ድንቂ ተኣምርስ ከመይ ኢሉ ኮይኑሉ ኢልካ ብትሕትና ክትሓታ ኣለካ እምበር ናይቲ ዓራት ምስካም ናቱ ጥራይ ተሪኦም እንታይ ኢሎም ከመይ ኢሉ ዓራትካ ትስከም ሰንበት እንዲሎ ሕጊ እግዚአብሔር ከም ልዕሊ ሰቦም ኮይኖም ክዛረቡ ከሎ ኣብዚ ንርኢ ማለት ስለዚ ንዓና እውን ህዝበ ክርስቲያን ኩሉ ግዜ ሓደ ሰብ ኣብ ሽግር ዘሎ ክሓዊ ከሎ እንታይ ክንገብር ኣለና
እንኳ ሕጎሰካ እግዚአብሔር ማሕረካ ኢልካ ክተድንቆ ንዕኡ ክተጸናንዖ ኣጆኻ እንኳ ሕጎሰካ ኢልካ ክብሪ ክትህቦ ለካ እምበር ካልእ ከመይልካ ሓዊኻ ወይ እውን ሓደ ሰብ ምስ ሓለፈሉስ ዝድኻ እንዲ ነይሩ ከመይሉ ሓሊፉልካ ዳ ከመይሉ መፂ ወይ ኣብ ስደት እውን ንፈልጦ ኢና ብዙሓት ዝኾነ ሰሊ ዘይብሎም ኣብ ሱዳን መፂኦም ወይ ብኢትዮጵያ ገይሮም ናብ ሱዳን ካብ ሱዳን ብሊብያ ገይሮም ዓዲ ጣልያን ዝኣተው ብዙሓት ኣለዉ ወል ሓደ ሰብ ከይሓገዞም እግዚአብሔር አምላክ ብዝተፈላለየ ጥበቡ ገይሩ ክሳብ ኤውሮጳ ዘእትዎም ሰባት አሉ ስለዚ ሰብ ከም ዘይብሉ ንፈልጦ ዝነበርና ሰብ ከመይ ገይሩ ዳ ጣልያን ኣትዩ ከመይሉ ዳ ኤውሮጳ ኣትዩ ኢልና ከምዚ ቅንዓት እዚ ቅዱስ ቅን ዘይኮነስ ሕማቅ ቅንዓት ሓድረና ከም ዘይብሉ وحقوسك إلنا نعوقنا التبابع مو دحريقو قسيلكا تحت خمس جبا كامبر زيناي حما قناعات كن خمس يبلنا كم وزخانا أيهوداوين كقناعات انتاي أكندي كله تأمل أساسا شو من عامات حميموسي كم زيلو حاوي كحقوس جبوم أبتي عرات كان انتاي بسنبت العليلهم لعلتي حقي خمس خبرو خوينهم كزارو خلو عبزي نسمعو مالتي كبزي قصيلون بار عرات كال علكا كيد زبلكا سبعي مني إلومو أبزخا انتاي كفاءتنا أيهوداوين انتاينا نرئي انتاي لومو عرات كال علكا كيد زبلكا سبعي منيو أبكندي مني حويكا تا كيبلو أنا تا مني حويكا إلهم كيزاروا انتاي عرات كال علكا كيد زبلكا مني بتعمي إزقرمي ناي أيهوداوين أبز حجون كريستيان حدا كمستات حما قنعتات نبل كابزوم أيهوداوين كنم مهار كم زلنا بتعمي زمهري مالتيو تقال قليل مسل جن السو تزحويني عرات كال علكا كيد زبلني هول كله سوم جن عرات كال علكا كيد زبلكا سبعي منيو إلهم حتى تو كاتسيلو شعو أبتي بوتا بزو حزبي نبره يسوس كا دحر إلو سلز نبره بتي زحوي سبعي من مخانو أي فلتان من كب زحوي أي فلتان بلنا أبزنتاي أيكونن سلاسان شومونتن عامت زحوي كسب نيشتي زقبر الكاكوا تطايق اللي يخا مالتي حتى اللي يخا من مخانو تفلت على مانيو بالكاس حتى على زقن بزح نفع خم دي نبره حنات حمقت كرينا ولا حنت كم زي اي فلطون مالتي حتى تلو زخلو حويو مالتي لذي انتي زردانا نحن حزب كريستيانون بزح ነገር እግዚአብሔር ገይሩልና ዝገበረልና ንርስዕ مالتي لذي كرسع خم زي بلنا نخردانا ابز وانجيل يوحنس معرف 5 ዘሎ بزعባ زي 38 ዓመት ዝሐመመ ካው ኩንም መሃሪ ግባአና ማለት እዩ ንዑ ክንዝክራልና እግዚአብሔር ዝገበረልና ምሕረት እዚ ግን ወላ ሓንቲ ክፈልጥ ኣይከኣለን ኣይፈለጠን ብለና ኣብዚ ተዝሐወይ ሰባይ ምን ምዃኑ ኣይፈለጠን ብለና ቀፂሉ እምበር ብድሕሪዚ ኢየሱስ ኣብ ቤት መቅደስ ረኸቦ እሞ እንሆ ሓዊኻ ኣለኻ ካብዚ ዝገድድ ከይረኽበካ መሊስካ ሓጢአት ኣይትግበር በሎ እቲ ሰብኣይ ከዓ ከይዱ እቲ ዘሕወዮ ኢየሱስ ከም ዝኾነ ንኣይሁድ ነገሮም ይብለና ስለተቃላትሉ እግዚአብሔር ኣምላኽ ዝኸበረን ዝተመስገነ ይኹን እምበር ኣብዛ ናይ መወዳእታ ካብ ፍቅዲ 14-15 ክርያን ድሕና ኢየሱስ ከዓ ኣብ ቤት መቅደስ ከም ዝረኸቦ እሞ ሓዊኻ ኣለኻ ካብ ዝገድድ ከይትረኽበካ ከዓ መሊስካ ሓጢአት ኣይትግበር ኢሉ ስለዚ ደጊምካ ሓጢአት ኣይትግበር ኩሎ ቅድሚ ሕጂ ሓጢአት ከም ዝገበረ بحاتياتو مخنياتي يوزي 38 عامت زلمسه مالتي كابز قدد غنا خيرخبك كايلو
እዚ ዝበለሉ ምክንያት ከዓ ሊቃውንቲ አቦታትና ክትርጉሞ ከሎ እዚ 38 ዓመት ዝሓመሰ ሰብኣይ ንጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ኣብቲ ሕማማት ንብሎ ማለት እዩ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ብዕለት ዓርቢ ካብቲ ቀዳማይ እቲ ገጹ ዝጸፍዖ ሰብ እዚ ማለት እዩ ገጹ ምስ ጸፍዖ ንጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ብሓቂ ዝገርም እዩ ኪሩቤል ቅዱስ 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 ኢሎም ዘመስግንዎ ንኽሪእዎ እኳ ዘይክእሉ ብክልተ ክንፎም ዓይኖም ዝሽፍኑ ብክልተ እግሮም ብክልተ ክንፎም እንዳነፈሩ ዘብሉ ብክልተ እግሮም ከዓ ኣእጋሮም ዝሽፍኑ ቅዱሳን ኪሩቤል ቅዱስ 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 እንዳበሉ 24 ሰዓት ዘመስግኑ ንጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እዚ ግና 38 ዓመት ዝሓመመ ዝለመሰ ግና ኣብቲ እዚ ኩሉ ሰናይ ገይርሉ ካብዚ ደዌ ኣድሒንዎ ኣብ ዕለት ዓርቢ ግና ገጹ ክጸፍዖ ከሎ ንርኢ ማለት እዩ ምስ ጸፍዖ ግና ታኢዱ ከም ዝለመሰት ሊቃውንቲ አቦታትና ኣብ ትርጓሜ ይነግረና ማለት እዩ እምበኣርከስ ነዚ ስለ ዝፈልጥ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ኣቐዲሙ ነጊሩ ካብዚ ዝገድድ ከይረኽበካ ደጊምካ ሓጢኣት ኣይትግበር ኢሎ ማለት ቀፂሉ እምበኣር እቲ ሰብኣይ ከዓ ከይዱ እቲ ዝሐወየ ሰብ ኢየሱስ ከም ዝኾነ ኣይሁድ ነገሩ ብለና ንግዚኡ እኳ እንተነገሮም ከምቲ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 13 ዘሎ ዘራእን ዘራእትን ዝብል ዘሎ ኣብኡ እቲ ኣብ መሬት ኣብ ኖርማል ዝወደቀ ኣብ መንገዲ ዝወደቀ እሞ ከምኡ ኮይኑ እዚ ከዓ ንግዚኡ ከይዱ ነቶም ኣይሁድ ነጊርዎም ኢየሱስ እዩ ኣድሒኒ ኢሉ መወዳእቱ ግና ከምቲ ኣዕዋፍ መፅን ዝበልዑ ነቲ ዘርኢ እዚ ግና ኣብ ልቡ ስለ ዘይገበሮ እቲ ዝገበረሉ ምሕረት ኣብ ልቡ ስለ ዘይገበሮ ንግዚኡ ንኣይሁድ ኢየሱስ ክርስቶስ ሕዊኒ ኢሎም መወዳእቱ ግና ክሳብ ንጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ምስቶም መራሕቲ ናይ ኣይሁድ ንምንታይ ትዘራረብ ከምዚ ኢልካ ትምልሰሎም ኢሉ ገጹ ከም ዝጸፍዖሞ ኢዱ ከም ዝለመሰት የረዳእና ስለዚ ካብዚ ናይዚ 38 ዓመት ዝለመሰ ብዙሕ ኢና ንምሃር ማለት ካብዚ ዝተማሃርናዮ እግዚአብሔር ካብዚ ተማሂርና ዘይተነስሐና ናብ ንስሐ ኣቲና ዘይቆረብና ደሞ ናብ ቅዱስ ቁርባን መፂና ቆሪብና ህይወት ክረክብ እዚ ጾም ኣርባዓኻ እንዳጾምና ብስግደትን ብጾም ጸሎት እንዳሰግድና ክሳብቲ መወዳእታ ናይ ሰሙን ሕማማት በፂሕና ናብ ሆሳዕና በፂሕና ናብቲ ፋሲካ ናብቲ ኣማናዊ ዝኾነ ፋሲካ ክንበፅሕ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሁን ዝምሃረን ዝገስጸን ሉል እግዚአብሔር አምላክ ክብርን ምስጋናን ንዑ ይኹኖ ስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር ይትአኮ ይሰባህ ስሙ ለእግዚአብሔር አምላክነ ወትረ በኩሉ ጊዜ በኩሉ ሰዓት አሜን።